الله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وآله وصحبه أجمعين. وبعد، فقال الله سبحانه وتعالى في محكم كتابه العزيز وهو أصدق القائلين: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. أخواتي في الإسلام مهيئين بتحية الإسلامية، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. سبحان الله سبحانه وتعالى كما هذه هنا أود أن نسي أن نحن كان صوفا بيصنع هي لأي حر من نقوم إما كريم. الله سبحانه وتعالى يا أود أسخلق واحد بضان أود المكيزة كاملة أيام مالا وصار لك أهين وهو يرستي وجرمالي أنكو كلام الرحمن إن أن أخرنا أن أسهلنا مضي الله سبحانه وتعالى أن أسهلتك لي وحال لأن هاي فلو الحمد والمنة إلهي أسكالي مهدس عاوة وحال أسهلنا مضي شيء كستورنا عاية السبب وليه سبب كان عاو اسمون المذي وحاو عاي يريد يقوت المذي معلم كاين جليل كاهاي معلم حسن يريد احمد بقول كم اذا معلم انت دي انت مسوها القنتين ايان عاو بملاكي سيجورنا معلمكو ها إلهي أوصدي تاريخ ذا ميلادك مركي مريسي لحية طبان بشة طمانات لماذا كن لبطن يكون أبين أربعاء تاسو موافق إيسا لبطنك بشة سدحات كن أفر بغل أفر تنية سدح جديد ربيع الأول معلم كان وفاة كيسو ماشاس ايوه هاي معلم كان سيدة تاريخ نورا شاري وحوق الشيء سنة كمركو هاي كل سنة البغل صدن ايو تضبدي عمري دي سنة وحال وشاري سيديتا ايو افر سنة انتاس ايو دين تأخذ ميها وحسو قال يا حديث النبي صلى الله عليه وسلم خيركم من ضال عمره وحصون عمله سأسأل الله وحايده خير بدنه ريوكوفك عمره دي سودير علي أمر كي سنوه لها سنة وحانا إذن قشر بدن من ضال عمره وساء عمله وفي عمر كيسو دي أراضي عمر كيسو حماضي ومارك خيركم من دال عمره وحسن عمله هو معلق سوكلة وهو دار بشارة وغيستهو حان الله الشعبي نبدو خطن سنة جاريسي إن مدرسي سؤال خبرياتهم انتاس دين تبقى إليها مارك بشارة دي وهو استهو خيري دي نبينا عليه الصلاة والسلام وهم علمت أو قتل ما أديت كي أثبت عفان أوري هاي أو حاء هاي خيركم من تعلم القرآن وعلمه وحايد هو خير بار وفق القرآن كبرتي بلدي لندر كبار أو كانوا نبي صلى الله عليه وسلم خير من يمشي على وجه الأرض المعلمون كلما خلق الدين جدد وساسون
maxaad ugu khayr badan u yahay inta dhulka ku tilaabsatay waxaa ugu khayr badan u yahay khayru man yamshii calaa wajhi lard ardada dusheeda ku tilaabsata waxaa ugu khayr badan almucallimuun kuwa dadka qur-aanka bara kullamaa khaluqa diin mar kastoo diinku baaliyoobo yacni diinka ahalkiisu duqoobo waxawaayo qofka hadduu duqoobo dacwada guuda kana ma amba waa tiga amba waa taag daraa oo waxa uu noqahaa qof asagu isku mashquusha diinku hadduu baaliyoobo macnaha diinka ahalkiisu hadduu baaliyoobo jadaduu diinkii cusboonaysii hayaano dad dhalinyarahay ku tallaadayaan markaasaa diinkii u dhalinyaro dhaqaha marka mucalimkeenna ilaahay ha u naxariisto rawda min riyaad aljanna maqadkiisa allah ka dhigto marka muddadaa laga soo bilaabo ilaa caawa taariikhda aan joogno waa gugulaabkii caawa waxaa la rabaa kalaamuraxmaan mucalimka in lagu sameyto caawana taariikhdu waxay maraysaa 13-ka bisha rabiicu thaani sanadka hijriga 1443 taasoo waafaqaysay nofeembar 18 2021 marka intaas khayra la soo shugaayay sadaqa leh suwada qur-aan leh silatu raxim leh intaas ayaa ardaydiisu ay ku mashquulsaneen say mucalimka u sawati lahayd mucalimka mucalimiinta ka baxday caawura noo gacan haatisay waxaa ugu horeeyo ka qalin daartay mucalim xuseen cali waxaa isaguna meesha ka marrayn mucalimka saaxiibkeen ah mucalim xasan xuseen aliyo oo isagu dacwada la soo gaarsiiyey oo mucalimku usoo dhiibay oo warqad axbaabta ay timaado mucalimiinta iyo intay xambaarsayeen oo jamaacaadka mucalimka ah waa uga tacsiyeheenna waxaan leenahay musiibadiina allah kabo waxaan leenahay mucalimka allah u naxariisto waxaa waaye mucalimku meeshii uu mataqaanaa uu ka baxay waa fangar laakiin ma ahayn iskama tigno inuu dhimahayo ogaayo taxalo loo reebo rag akhyaara ee diinka xibaarsan ayaa waxaa jooga dalka iyo dibadda marka qofkii diinka ku dadaala asagana saasaa lagu dadaala waxa waaye ninkii diinka ku dadaala diinaa ku dadaalin leh diin aa ku dadaalin leh akhyaartaa oo luufu ka baxaayo caawa noo gacan haatisay waxa waaye dhugoon waa mucalimiin waxay ku socdaan hadiga macalimka nabigeena maxamed sallallahu alayhi wasallam ilaahay wuxuuna yidhi laqad kaana lahu fii rasuulillaahi uswatun xasan marka mucalimku waxa waaye man salla sunnatan xasanatan falahu ajruhaa waajru man camila biha wadadu jideeyeyna mucalimiintu waa ku socotaa ayagana waxaan leenahay ilaahay ma eelo ilaahay ha u daayo insha allah sida mucalimku ugu baxay ayagana allah u daayo saasaa marka hadalku waxa waaye anagaaba sii dheeray karno aqoontiisaan lahayn waxaan markaisu dadaalnayna tallahi caza wajalla caawa waxaan mucalimka ku sagootahaynaa subo min suurati albaqara laga bilaabo ilaa fakayfa laga gaaro intaas miiska yoosa waxaana lisaankiisa barakaysahaynaa oo caawa insha allahu aan rabnaa inuu noogu dhawaaqo mucalim xuseen aaa waxaana noo waardiyey haaye mucalim axmed xasan cabdi oo ku magac dheer mucalim axmed daari akhyaartii darwatada lagu yaqiinay ee
واحد دقائق هي واحد انت اهم واحد فرق تلسك لانهو كنتو او مغالب مكمدية مركة معلم كواسر ان شاء الله الهي خير او جازي عايز سالي هاشي علي او قول مركة اصلا انا معانا كواجو وين مطقة لقفكو للودي وقوغاه وحان اسلام امي قوغات نفسه تعرض معلك الهي وحان وخلينا الهي هايي خيرا كبرنا خير من الله سيو انتين كالي حقا بيشا فضي راك هدا مطقة انا مطهوضة لتلمام ايما وراك شاشدان لقيقة ومعلمين تي هديو وهذا الكريم هل التسجيلية الليلة يوقع عنها تجرى مقدشة مركة إن شاء الله تعالى انتاس اياك اللي مدير بزوجة بجريها يا مالنتين من الغباية قرآن كريم قرينا قرآن كريم حو ربا آداب وأخلو مركة وحانا بلما قفكي لعلى تلافا أو أصابه أنا ذكرنا أفتوها دي أي داف ويسي مركي على تأي استرادة ويرا كفرنة أي منان كالآد أو سوء عن إيسا عن ربقهم إن شاء الله تعالى تلافا قلبا وقالبا أو أنا كيسا سيرنا إن شاء الله تعالى وأنا ما هاتسنتي كلمة دي أنا أقول لها إبناهين إسكهديان كهالي أقول لك أن بسوء أفميريا وبالله توفيق أمرزونا فم النبيين وعز المرسلين وعلم الأولياء وعلم الملائكة المقربين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم الم ميم ذلك كتاب لا ريب فيه للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بما وبروا يجعلوا رأسابعهم في هدار من الزماء من هدار من الزماء من الزماء
يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم السماء بناء وأنزل من السماء ماء إن كنتم في ريب مما نزلنا على عبدنا وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله يا بني إسرائيل اذكروا نعمتي التي
فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بغلها وغثائها وفومها وعدسها وبصلها قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور بعد ذلك قالوا ما حض الله عليكم ولا بد
وإياتوكم أسارى تبدو
بعضهم فهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل واتينا عيسى ابن مريم البينات وايدناه بالروح القدس افكلما جاءكم رسول بما لا تهوى معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا يعلمون الناس السحر ما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر
ويتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن جاء إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاصبروا حتى يأتي الله بأمرهم وأقيموا الصلاة وآتوا الزكاة ليست اليهود على شيء وهم يتلون الكتاب ذلك ملتهم لأن هدى الله هو الهدى ولن يا الله
من النفس شيئا ولا يقبل منها صلى وعهدنا إلى إبراهيم لتكونوا شهداء على الناس
الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت وجهك صدر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره بين الذين اوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما انت بتابع قبلتهم وما بعضهم بتابع فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم أو اعتمر فلا جناح عليه بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل ومن الناس من يتخذ ما دون
حب الله والذين آمنوا أشد حبا لله يا الذين آمنوا
فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخرى وعلى الذين يطيقونه فدية طعام مسكين وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخرى يريد الله بكم اليسر ولا يريد بكم أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون وإننا في ليلة الصيام رفضوا إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تغتالون أنفسكم فتاب عليكم وعفى عنكم كذلك باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وتدلوا بها إلى الحكام لتدلوا غريبا من أرواح الله يا سلمك علي التي قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت أشد من القتل ولا تقاتلوهم هذا المسجد الحرام حتى يقاتلوكم كذلك جزاء الكافرين وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين فما استيسر من الهدي ولا تعلموا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا او به اذى من راسه ففدية من صيام او صدقة او زكاة فاذا امنتم فمن تمتع بالعمرة الى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام ثلاثة ايام في الحج وصبت اذا رجعتم تلك عشرة كاملة يا الله
فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما رفروا مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا مستهم البساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا ما متى نزل يا رائم نزل الغريب كفى لا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين وَخَيْرٌ لَكُمْ وَعَسَى أَنْ تُحِبُّوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَى أَنْ تُحِبُّوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ
وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم من استطاعوا ومن يرتدد منكم عن دينكم يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن نساؤكم حرث لكم فأتوا حرثكم أن شئتم ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن أن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا لهن أتيتموهن شيئاً إلا يخافا الله يقيم حدود الله فإن خفتم الله يقيم حدود الله بمعروف أو صرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة
فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أراد فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما الله. وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم لا تغلطوا يتربصن بأنفسهن أربعة أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا عليكم فيما عرضتم به من خطبة النساء وأخنمتم فيها أنفسهن تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح قال هل عسيت ما كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من
إن الله قد بعث لكم داروت ملكا قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولن يؤت سعة من المال قال إن الله صدف عليكم يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى من الملائكة إن فينا لنا آية من الله ومن الله فمن نادى الود بجنود إن الله مبتليكم بالنهر فما شرب منه فليس مني ومن لم يدعم فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا ضاقة لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ربنا مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء تبين الرشد من الغي فمن يكفر بالتابوت ويؤمن بالله فقد استمتع بالله والله ولي الذين امنوا يخرجهم من الظلمات الى النور والذين كفروا اولياء ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المجد من أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنا يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت
يوما أو بعد يوم إلا بل لبت مئة عام فانظر إلى طعامك وشرابك لم يتسن وانظر إلى حمارك ولنترك آية للناس وانظر إلى العظام قال فخذ أربعة من الطير فخذهن إليك مثل حبة أنبت السبع سنابل في كل سنبلة فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل أعمالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربة نصر أعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث من الدم أو نذرتم من نذر فإن لا يعلمها على ذلك إن تبدوا الصدقات فلأنها هي وإن تخفوها وتؤتوها الفقراء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير توفى إليكم للفقراء الذين أسروا في سبيل الله لا يستطيعون ضربا بالأرض يحسبهم الجاهل أغنياء Yeah.
كما يقوم الذي يتعبده الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا فأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة كاتب بالعدل ولا يبقى كاتب ان يكتب كما علمه الله فليكتب بالمؤمن الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فان كان الذي عليه الحق صفيا او ضعيفا او لا يستطيع ان يمل هو فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم مقصد عند الله وأقوم للشهادة وأنا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح أن لا تكتبوها وأشهدوا إذا تبايعتم آمنا بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقال سعينا ربنا وإليه المصير لا يكلف الله نفسا إلا وسعها لا ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل ولا طاقة لنا في فضلنا اغفر لنا وارحمنا كما لا غفرنا بسم الله الرحمن الرحيم ألف لام ميم لا تقرأ
فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والغراضير المغنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام لو ربكم بخير من ذلكم للذين استعاد ربهم جنات تجري من الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعني وقل للذين أوتوا الكتاب ولأمي يا توريد حياتنا
ومن يفعل ذلك فليس من الله من خير محضر وما عملت من سوء تود لا ولا بينا بينا أحمد بيت الحد لكم لا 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 لقد تنبون الله واتبعوني يحركم الله بلقد بآية من ربكم أني أخلق لكم من الطين
كهيئة الطير فأنفق به فيكون طيرا بإذن الله. ما لكم في علم فلم تؤدوا ما في
لما تصدون عن سبيل الله مهما تكون هاي وجهه
تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسول الله الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على جبا هفرة من النار فلقدكم من الكلام يبين الله ما يلي ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون تؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وإذا I'm gonna
يكفيكم أن يمتكم ربكم بثلاثة آلاف من الملائكة حذرين ألا أن تصبروا وتتقوا ويأتوكم وَمَا وَهَنُوا لِمَا
بما أدركوا بالله ما لم يكن مثلها تحصونهم بإذني حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أريكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ذن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هنا لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم إن الذين تولوا منكم يوم اعتقد الجمعان إنما استزل لهم ضربوا في الأرض أو كانوا غزا لو كانوا عندنا فضلا قليل الغلب لانفضوا من حولك بعث فيهم رسولا من أنفسهم يدعو عليهم آياته فدفعوا قالوا لو نعلم قتالا لاتبعنا
من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن إن الله هو خير الله بل هو شر الله Yeah.
معكم من ذكر أو أنثى بعضكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديرهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأطيعنهم ما ترك وإن كانت واحدة
وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين أباؤكم وصية يوصين بها أو دين ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فلهن الثمن ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين وإن كان رجل يورث كلالة فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء بالثلث من بعد وصية يدعي الله ورسوله يضلل لنا دليلا لدينا الهاردين يا ذلك فاتحه ومن يعص الله ورسوله ويتعدى حدودا ومعرفا لها والذي يدين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم ثم يتوبون من قريب يتوبون عليهم وليس النوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم
أمهاتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم التي في حجوركم من نسائكم التي دخلتم بهن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محسنين غير مسافرين فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح لولنا ينكح المصنات المؤمنات فمما ملكت ايمانكم من فتياتكم المؤمنات والله اعلم بايمانكم بعضكم من بعض فانكحوهن باذن اهلهن واتوهن اجورهن بالمعروف المصنات غير مسافحات ولا متخذات اخدانا فاذا احصن فان اتين بفاحشه اكتسبوا وللنساء نصيب مما اكتسبنا واسألوا الله نعم زينة الأعمال بكل جهة ولكل جعلنا مواليا مما ترك الوالدان والأقربون الذين آمنوا الإيمان بما تلقى زينة الأعمال بكل جهة بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن واعظوهن وإن خفتم شقاقا فابعثوا حكما من أهلها وحكما من أهلها يجد الله وكيما بينهما إن الله عليم وعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنوب والصاحب
مثقال ذرة وإن تكو حسنة كفروا وعصوا الرسول او تصوى امين من الارض ولا يكتبون الله حديثا يا ايها الذين امنوا لا تقربوا الصلاه وانتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا الا عابري سبيل حتى تغتسلوا وان كنتم مرضى منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان غفورا رحيما ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة وعن مواده ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراحنا عليهم جاسمتين ودعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وعدنا واسمع وعدنا وكان غير الله وقف وآت الله الله نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها سوف نصليهم نارا كل ما نضجت جلودهم واغفر لهم ذنوبهم غير هذه الامه العزيز الحكيم والذين امنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الانهار خالدين فيها ابدا فيها Hey.
ثلاثة بجاية كبر المنير